حەفلە لە عامودیش هەبوو، ئەز لە ئەڵمانیا بووم، ئەز حسیام دەرگسیام یەکی دم کریە. ئەز حسیام نەخەلاتان. یعنی، ئەز هەو کارم بێ فکری بیم، ئەز حسیام یەکی دم کریس، نەت حسیام خەلاتان من و نفس الوقت مەبسوط بووم، نزانی و بێ چ بن. ئەکید شعورێکی زەحمەت بوو ڕۆژا خەلاتا من. شعورێکی زەحمەت بوو، لەئنو ئەو ساڵێ موسیروان مەشهەد حەز دکرد، ئنو حەتمەن خەتان، ئنو ڕۆژا حەفلا خوەم بە هەڤ رە بن. بەس نە هەر تشت مەرە دخواست و مەرە ژێر دخەتتین و لۆت بن. بنهایە، یعنی، کێفام کێم بوو. بەس هینژی استوعاب نەدکرد، ئنو کێفا منی گەلەک من هین استوعاب نەدکرد، ئنو ئەز و سیروان بوونش هەڤرە، ئللا ڕۆژا دەعوەت دێ، ئنو ئەز وی بهەڤرە بوون و ئەهلێ من و ئەهلێ وی حەمل دۆرا مە بوون. وەی چاغێ نهز ئەکدیم ئنو خەڵاس دەعوەت دامنە و ئەز و سیروان رەمە و ئەمە حەیاتە خۆ حەمل فاقی بکەم.